دونك نديرو نديرو نوفو بروجي. فوالا نسمي بروجي، نسمي مثلا نسميه بلانشي. بلانشي ها وغندير نوفو بروجي. Voilà. Voilà. Donc là, le plan de travail, là, nous avons un plan de travail, l'espace de travail. Et là, bien sûr, on a les repères globaux, X, Y, Z. Simple. X, Y, Z. On a bien sûr les commandes. Les commandes, bien sûr, sont traitées selon le projet. On touche les commandes très importantes. Je suis. Bien sûr, le fait la partie béton, fait la partie métallique. Donc, la spécialité de la structure, il y a tout ce qui est structure métallique. Voilà. Donc, je vais traiter le maillage. Je le maillage. Vous voulez cliquer ici d'abord. Voilà. Donc là, c'est un tracé. Par exemple, un charpente métallique. C'est un tracé européen qui fait avec la charpente. Bien sûr, c'est un tracé les semelles, les poteaux. Mais on peut mettre les poteaux غير. Donc, c'est une référence qui fait les poteaux. C'est la précision. Donc la structure qui est le maillage pour faciliter les poses des poteaux. Il y a un tracé, un chantier. Donc le maillage qui est modifié selon la dimension du projet. La hauteur, la longueur, l'entraxe des poteaux, etc. Voilà. Par exemple, on dit que dans le projet là, on va tracer les poteaux, les repères de la hauteur. Donc première étape, c'est que la structure, il y a créé modifier le maillage. Donc, le maillage, quand cliquez ici 2 fois, voilà, c'est très simple. X, Y, X and X. Donc là, faites le projet de X ou 1500, Y ou 1500. X, Y. On va dire 1500 en millimètres. 1500, Y, 1500. بالنسبه لزد هنا عندي موان 200 0 3000 اكسترا. هذا في لاوتور. دونك كاين اكس وكاين يكري وكاين زد لاوتور. هاد موان 200 هي لنا سوميل سوتيران يعني سوتيران السوميل اللي فيها 200 300 400 500 1000 اكسترا على حسب البروجي. هما دايرين 200 غير ستاندار زعما تقدر تموديفيها لا سوميل باغ اكزومبل. شحال لاوتور تما؟ لاوتور ديال البروجي شحال عندي 6000 ولكن هنا بغيت نسالي هاد لالين هذا عندي 3000 زيد فوالا 3000 6000 كندير الكيميل كندير الكيميل 0 3000 ولا غادي كيميل 3000 6000 9000 12000 ولا غادي. دونك هنا غندير 6000 بليتو. سمحوا لي هنا مشيت لزاد هنا الكوردوني هنا التكس انا خصني نموديفي هنا 3600 مزيان. هنا التكس هنا تو سكي تكس دونك ما غاديش هنا كان يعني كندير لا كوردوني بلا ديمونسيون ديال جا شاربونس. هنا غير تكس ما غيموديفيش لك في المياج واخا. دونك انا دخلت هاد الكوردوني غندير موديفي فوالا هي تموديف هي صغار تعدي لا شاربونس
selon la dimension اللي عطيتو 1500 1500 6000 غتبان ليا في دوطخ في ما غتبانش هنا. هنا التكست كندير مثلا فيل 1 2 حتى ل 7 y a b نقدر ندير مثلا تكست هنايا نقدر ندير 0 3 واش غيتموديفا او عطاني 0 3 سولون البروجي بارفور الكلينت يقول لك اكزاجير عليك اش من فيل يعني السمي ديال الفيل ايوا كدي انا بغيت هذا الفيل هذا سميه بي ال 1 الفيل الثاني ديال بلي بي ال 2 غدير ليه موديفي ماشي هنا غير تكست هنا كنديرو بليس après كدير موديفي فوالا نكليكي دو فوا هنا وندير اجوستي لا زون دو ترافاي او موديل كومبلي يعني كان اجوستي داك الموديل دو ترافاي باش اجوستا كيبقاش كبير. فوالا مزيان مره كنونجيستري باش ميمشيش ليا البروجي. دابا غندير كرياسيون غير كرياسيون ديال لو في